بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق اڄ دی وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ میں ہک انتہائی حساس موضوع تے ڈسکشن کرݨ والا ہاں۔ ویڈیو انتہائی توجہ طلب ہے، تساں ایکوں غور نال ݙیکھسو اور سݨسو۔ تے میں گزارش اے کرینداں، ویڈیو شروع کرݨ کنے پہلے اگر تساں نیو کمر ہو، پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ چینل دے اتے، ایکوں سبسکرائب کر کے ولا میں شروع کرݨا پیاں ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش دے اتے چینل کوں کر کے سبسکرائب، میں انہاں کوں خوش آمدید آہداں، انہاں دا شکریہ وی ادا کرݨا۔ میں تہاکوں ویڈیو دے آغاز دے وچ ہک تصویر ݙکھاوݨ چاہنداں، تساں ایں تصویر کوں ݙیکھ گھنو۔ ݙٹھی ہے تصویر؟ اچھا، اے عام تصویر نہیں، اے تصویر ٻہوں کجھ آکھݨ دا اور سمجھݨ دا تقاضا کریندی پئی ہے۔ میں ایندے اتے ڳالھ کرینداں، میں تہاکوں ݙساواں کہ کل میں اپݨے شہر کنوں گھر ݙو آندا پیاں، مین انڈس روڈ دے اتے اتفاقاً سکول دی چھٹی the time ہا تے رکشے، کیریاں ٻالیں کوں چا کے انہاں دے گھر پچاوݨ ویندیاں پیاں۔ میݙے اڳوں جیڑھا رکشہ ویندا پیا ہا، اوندے اتے ٻال کافی تعداد اچ، مطلب اے تقریباً جیویں کویلیاں کہیں شے کوں چنبڑیاں پیاں ہوندن، ایویں چنبڑے پئے ہن۔ اچھا، اوور لوڈ آکھ سڳدو اونکوں۔ اور میں اوندے پچھوں آندے ہوئے ڈرائیور دی اے جیڑھی غیر سنجیدہ اور غیر محتاط ڈرائیونگ ݙٹھی ہے کہ میں تاں دل دے وچ دعا کریندا آیاں کہ اللہ کرے اے ٻال جیندے وی ہن، خیر خوشی نال گھر پہنچ ونڄن۔ تھیا ایویں ہے کہ اڳوں ہک پھٹا رکشہ ویندا پیا، ڈرائیور اونکوں کراس کرݨ پئے رکشے آلا، لیکن سامݨے کنے گاڑی آندی پئی ہئی۔ ہݨ رکشہ ڈرائیور اے تکلیف نہیں کیتی کہ میں تھوڑا جیہاں سلو ڈاؤن تھی ونڄاں، سامݨے آوݨ آلی گاڑی کوں گزرݨ ݙیواں، ولا پرسکون طریقے دے نال روڈ کراس کر ونڄاں۔ لیکن اوں انتظار نہیں کیتا، پھٹے رکشے کوں کراس کیتے سی، سامݨے آوݨ آلی گاڑی کنوں تھوڑا جیہاں بچے اوندا رکشہ، یقین کریسو، تھوڑا جیہاں بچے۔ میں تے ایں منظر کوں ݙیکھ کراہیں تے نا خوفزدہ تھی ڳیاں۔ ٻال ودھے ٻیٹھے ہن رکشے کنوں ایݙو اوݙو، کیونکہ سائیڈیں کنوں نا لڑکے کھڑے ہن رکشے کوں۔ لڳ سڳدا ہا کوئی ٻال دا کوئی عضو، کوئی جسم دا حصہ زخمی تھی سڳدا ہا۔ ہݨ اوں رکشے ڈرائیور کوں کوئی سمجھاوے کہ بابا تیکوں چند سیکنڈز اڳوں پچھوں تھی ونڄݨ ہا نا، توں آرام نال سامݨے آوݨ آلی گاݙی کوں گزرݨ ݙے، اوندے بعد توں کراس کر۔ میں ولا ہک دفعہ تہاکوں اے تصویر ݙیکھݨ دی دعوت ݙینداں۔ ایں تصویر کوں ولا ہک دفعہ غور دے نال ݙیکھو۔ ایں تصویر دے وچ رکشہ چلاوݨ آلا، ایندی شکل دے اتے غور کرو۔ تاں کیا محسوس تھیندے، کمنٹ تے ݙسیسو۔ ٹھیک ہے، ایندے اڳوں وی ٻال ٻیٹھی ہے تے دھی دا ٻال ٻیٹھے، ایندے پچھوں وی دھی دا ٻال ٻیٹھے، اور او کہیں کیفیت یا حالت وچ ٻیٹھن، ایندے اتے تھوڑا جیہاں غور کرو۔ اڄ کل تساں سݨدے ہی کھڑو، ݙیہدے ہی کھڑو، سارا کجھ تہاݙے سامݨے وے۔ کس قسم دے حالات ہن، انسان کہیں ویلے درندہ یا بھیڑیا بݨ ونڄے، اے تساں اندازہ کائنی وے لا سڳدے۔ اچھا، ݙوجھی ڳالھ اے کہ اے معصوم ٻال، انہیں کوں کوئی اندازہ کائنی اساں کہیں کیفیت وچ ٻیٹھوں یا ساݙے درمیان جیڑھا اے بندہ ٻیٹھے، ایندے ذہن وچ کیا چلدا پئے۔ ٻال انتہائی معصوم ہوندن، او ایں سوچݨ دی صلاحیت کنوں جیڑھا ہے نا، حالی ٻہوں دور ہن، انہیں کوں کوئی پتہ کائنی۔ سوچݨا کہیں وے، سمجھݨا کہیں وے، تساں اساں، تہاݙے اساݙے ٻال ہن اے، اور اے ایں حالت دے وچ کیوں سفر کریندے پئن؟ میں تہاکوں ریکویسٹ کریساں کہ کہیں ڄہاڑے ٻال اپݨے کوں رکشے دے اتے بھیڄو تاں اونکوں فالو کرو، ہک ݙینہوار کڈھو۔ اوں رکشے ڈرائیور دی جیڑھی ہے نا ڈرائیونگ ݙیکھو، او سیف ڈرائیونگ کریندا پئے؟ تہاݙے ٻالیں کوں خطرے اچ نہیں پیا پیندا؟ ایں چیز دے اتے کوئی ٹائم نہیں لڳدا۔ ہک ڄہاڑے تساں ایویں پچھوں ویسو پئے، غیر محسوس طریقے نال، اوکوں ݙسیسو نا کہ اساں فالو کریندے پیوں۔ بے شک تھوڑا جہاں دور فاصلہ رکھ کے اوندے سفر کرو، تہاکوں سارا کجھ نظر آوسی کہ تہاݙے ٻال سیف ہن، اے رکشہ ڈرائیور جیڑھا ہے سیف ڈرائیونگ کریندا پئے، یا تہاݙے ٻالیں دی زندگی کوں خطرے اچ سٹی ودے۔ جیڑھے رکشے دے اتے ایں کیفیت دے ٻالیں کوں بھیڄیندے کھڑو، او فری کائنی نیندا کھڑا، پیسے گھندا کھڑے۔ پیسے ݙیوݨن، کہیں ٻئے رکشے دا ارینجمنٹ کر گھنو۔ اونکوں آکھو، بابا، اگر ایں حال دے وچ ساݙے ٻالیں کوں توں نیندیں تے اساں انہیں کوں بھیڄݨ واسطے تیار کائن سے۔ اوہے پیسے ٻئے رکشے والے کوں ݙیو۔ ٻالیں کوں جیڑھا ہے ایں طریقے دے نال کݙاہیں وی سکول نہ بھیڄو، نہ تے پچھتاوݨا پوسی۔ ٻی ڳالھ اے ہے کہ اگر ممکن ہے تاں اپݨے ٻالیں کوں آپ چاؤ ہی سہی، اپݨے ٻالیں کوں آپ پچاؤ ہی سہی۔ اگر اے ممکن کائنی تے انہیں چیزاں تے پلیز توجہ ݙیو۔ ہک تے اے ݙیکھو کہ رکشہ ڈرائیور سیف ڈرائیونگ کریندا پئے، تہاݙے ٻالیں the life کوں رسک اچ نہیں پیا سٹیندا۔ ݙوجھا اے ݙیکھو کہ تہاݙے ٻال ایں حال دے وچ ٹریول کائنی پئے کریندے۔ بعد دی شرمندگی کنے، بعد دی شرمساری کنے، بعد دے کجھپ کنے، ٹھیک ہے کہ تھوڑا جہاں انہیں چیزیں کوں نوٹ کیتا کرو۔ اے انتہائی غیر ذمہ داری دا مظاہرہ ہے کہ اگر ٻال سکول ویندا پئے، رکشہ آیا کھڑے، ٻالو ونڄو، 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 رکشہ آیا کھڑے، اوندے اتے چڑھا ݙتے وے۔ او کیڑھے حال نال سکول پہنچے، او کیڑھے حال نال سکول کنے گھر پہنچے، تہاکوں کوئی پتہ کائے نہیں، تاں تساں پچھے انتہائی غلط کریندے پیو۔ ڳالھ اے ہے کہ میݙا ہک ڈائی ہارڈ فین ہے، سعودی عرب وچ رہندے، چھٹی دے اتے آیا ودا ہا۔ او شودا میکوں سویر دا آہدا ودا ہا کہ ملاقات کروں ہا سئیں، میکوں کہیں ویلے ملو تے ہا۔ اڄ میکوں انتہائی خوشی ہے کہ میں اپݨے اوں فین نال ملیاں۔ تساں ٹرسٹ کرݨے، کیونکہ میکوں فوٹو بݨاوݨ بھل ڳئے۔ اوں ہی کائنی بݨایا، میں ہی کائنی بݨایا۔ اساں ہک ݙوجھے کوں ملے ہی سے، گپ شپ ہی کیتی سے۔ ہݨ اگر توں میݙا بھرا میݙی ویڈیو کوں ݙیہدا پئیں، تاں توں واٹس ایپ دے اتے تیݙا ساݙا رابطہ ہے پیا، اتھاں کمنٹ نہ ݙسیں، لوگ کھلسن۔ کیونکہ ریئل دے وچ بندہ کجھ ٻئی طرح وے ہوندے، جیلے اے ویڈیو دے وچ نظر آندے، اتھاں کجھ ٻئی طرح وے ہوندے۔ تیݙے جیڑھے تاثرات ہن، او جیڑھا ہے میکوں واٹس ایپ دے اتے ݙسیسیں۔ تیکوں وکھری ڳالھ دے ممتاز طارق نال مل کریں کیویں لڳے؟ اللہ تیکوں خوش رکھے، تیݙی محبت ہئی، تیݙا احترام ہا، جیڑھا گھن کے تیکوں آئے میݙے کنے۔ توں اساں ملے سے، میکوں تے انتہائی خوشی تھئی ہے اور میکوں انتہائی اچھا لڳے تیݙے نال مل کریں۔ توں ہک بہت اچھا انسان ہیں، اللہ تیکوں خوش رکھے، سلامت رکھے۔ میݙے سارے سبسکرائبرز کوں اللہ تبارک و تعالیٰ اپݨی حفظ و امان رکھے۔ اساکوں، تساکوں، سارے کوں اللہ صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ ملسوں کل ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔